بسم الله الرحمن الرحيم بنبي النبي ورسول المدني بأخيه يسد الله مصمع بألين وبنوها بتولين بوالدتها والسبتاء والشبلاء هما نجل زكي ما بسجا ودي وبالباكري والصادق حقا وما بموسى ورزا وَتَكِيًا وَنَكِيًا وَبِزِ الْأَسْكَرِ وَالْحُجَّاتِ الْقَائِمِ بِالْحَقِّ الَّذِي يَزْرِبُ بِشَائِفْ بِحُكْمِ ذَلِيًا بِتَقَبَّلٍ بِقَبُولٍ حسن رب دعانا بألين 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 يا صاحب زمان ونرقنا بحق دم الله فضل الشهداء اللهم صل على محمد وآل محمد صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری صلوات بابا سے بلند پڑھو اللهم صل على محمد وآل محمد کہنا خالق تو ڈٹ رہے منظور فرماو بانیان دا صفے ماتم وچھائے اپنی بارگاہ وچ قبول فرماوے ہر مومن موالی نو مولا ہر تکلیف پریشانی تو محفوظ فرماوے جنہ جنہ مومنہ میرے ذمے دعائیں لائی ہوئی ہیں حسین بادشاہ دے صدقہ منظور فرماوے میں حقیر دی نوکری اپنی بارگاہ وچ قبول فرماوے ساری پہلی تے آخری بہت وڈی دعا ہے ساڈے بارہویں امام زمانہ دا جل ظہور فرماوے حیدر کی ولایت کا صدا راج رہے گا بسم اللہ کرام سلامت رہو بھائی حیدر کی ولایت کا صدا راج رہے گا ہر دور علی مولا کا محتاج رہے گا بسم اللہ کرام بسم اللہ کرام حیدر کی ولایت کا صدا راج رہے گا ہر دور علی مولا کا محتاج رہے گا مولا تیری عظمت کو کوئی لاکھ چھپائے تو عالم اسلام کا سرتاج رہے گا سلامت رہو بھائی سلامت رہو بھائی حق کی فضیلتوں کے سمندر کو چھوڑ کر تھک تو نہیں گئے بلند نہیں ہے بھائی حق کی فضیلتوں کے سمندر کو چھوڑ کر کنکر تلاش کرتے ہو گوہر کو چھوڑ کر فرمان مصطفیٰ ہے پلو سے باندھ لو نسلیں حرام ہوتی ہیں حیدر کو چھوڑ کر شاباش شاباش بھائی سلامت رہو بھائی زندگی دراز ہو بھائی مولا تم سلامت رکھے بس ایک روبائی اور تو سنو دے قصیدہ سناواں جناب نو فیصلہ جو بھی کریں اس میں الٹ پھیر نہ ہو چاچا فیصلہ جو بھی کریں اس میں الٹ پھیر نہ ہو وہ علی ہوتا ہے جو پل کے لیے زیر نہ ہو فیصلہ جو بھی کریں اس میں الٹ پھیر نہ ہو وہ علی ہوتا ہے جو پل کے لیے زیر نہ ہو اتنا بے چین تھا وہ اس کی زیارت کے لیے گھر کی دیوار گرا دی کہیں دیر نہ ہو سلامت رہو بھائی زندگی دراز ہوئے خوش قسمت وہ انسان ہے جند علی جی ہے امام ہے علی امام صرف شیعہ تے سنیاں دا نہیں علی امام پوری کائنات دا امام ہے انہاں دے بارے سوچنا نہیں چاہیدا انہاں نوں من لونا چاہیدا ہے جنہاں سوچیا ہے وہ شیطان بن گئے جنہاں صرف من لیا ہے سلیمان بن گئے
بسم اللہ کرا بھائی بسم اللہ کرا ایڈے کریم تے ایڈے لجپالن انسان دی غربت نہیں دیتے جائیداد نہیں دیتے نیت پسند آمنے کہنو مات سنے دے بسم اللہ بسم اللہ بسم اللہ نیت پسند آوے کہ نانا تو سلین دے انہاں دے دروازے تے بھائی توں اساں نہیں پن دے انہاں دے دروازے تے ملائک سوال لین انہاں دے دروازے تے نبی سوال لین در اصل سن منگن دا ول نہیں آیا منگن دا ول آ ویندا تکریم اتنے نے اتنا عطا کریں دین وت نسلاں نوں نہیں منگنا پاوندا شاباش بھائی شاباش بھائی تینو اج ہی منگن دا ول آوے تو پردے غیبت وچ پا کے امام زمانہ تیرا منتظر رہے میرے مولا تو فرما رہے ہیں کوئی علی والا منگے میں بارواں عطا کراں زندگی دراز ہوئے ہر نماز تو بعد امام زمانہ بادشاہ دی دعا منگی کرو مولا جلدی آون دنیا دی ساریاں مشکلاں مک جاون اے بھاؤ نو اٹھا چھوڑیں بھاؤ باہر بھائی سم زندگی ہوئی جاگیں تو ٹھیک ہے لگا من اللہم صلی علی محمد و آل محمد کدی یہ نہ سوچیں بھائی میں نے دعا منگدے ہیں بڑی دیر ہو گئی ہے بابا دادا ہی دنیا تو دعا منگدے ٹر گئے پریشان نہیں ہونا امام زمانہ بادشاہ خود فرمائیں دے پہن جیڑا بندہ اس دنیا تے میری انتظار کردے ٹر گیا بروز محشر میں بارواں او دی انتظار سلامت رہو بھائی زندگی دراز ہوئے بس جناب دی توجہ ہو گئی تو انہیں سارے رل کے امام زمانہ بادشاہ نے ایک التجا کرنا چاہتے ہیں ایک خواہش دسنا چاہتے ہیں سنا لویے بھائی ہے اجازت بھائی سارے اندھی جانا تھے ہم کسنے تو آ کے پردہ چا ملا کسنے تو آ کے پردہ چا ملا سلامت رہو بھائی سارا عقیدہ ہے سارا ایمان ہے مولا آمنا تو لازمی ہے ایویں گل یار بولو آمنا تو لازمی ہے نا لیکن آمنا اللہ دے امر نال ہے جدہ کائنات دے خالق دا حکم سی مولا دا ظہور سی مولا جلدی آؤ اسا کا اپنی حسرت علی ودیا ہے وہ پوری کرنا چاہتے ہیں کیڑی نہ کوئی مشکل آوے نہ کوئی غم ہوے شاباش بھائی شاباش بسم اللہ والا بسم اللہ کرا بابا بسم اللہ کرا بسم اللہ کرا سن کے دراز ہوئے بھائی نہ کوئی مشکل آوے نہ کوئی غم ہوے تو آوے تیرے ہاتھ وچ پا کے لمبے ہوے سلامت رہو بھائی یہ حسرت ہی پوری کرنی ہے تے اساں اپنی اکھی نال تا امیر کائنات نو ڈٹھا نہیں اون تا ہر جگہ تے او موجود ہیں
نا امیر کائنات نو ڈٹھا ہے نا نبیاں دے سردار نبی نو ڈٹھا ہے مولا جے دتو آسو ساڈی اے خواہش مک وے سی ساڈی حسرت پوری ہو وے سی کیویں کیو مہے شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی سلامت رہو بھائی شاباش بھائی شاباش بھائی سلامت رہو بھائی زندگی الا اجل الا اجل یا علی زندگی دراز ہو بھائی سلامت رہو بھائی اگلا شعر پڑھن لگا جڑے بلندے بیٹھے ہیں انہاں نوں سناونا ہے جڑے نہیں بولیں دے بیٹھے انہاں دی عزت تو پڑھو زندگی دراز ہوئے دسنا چاہتا امام زمانہ بادشاہ دا چاچا جدا ظہور ہو سی او موسم کیوں جو سی بھائی او منظر کیوں جو سی او ٹائم کیڑا ہو سی سر چاہے تے میرے پاس میں کہ بھائی ہیں فکر شاباش بھائی شاباش بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے کیا بات ہے بسم اللہ کرنا بھائی ہیں راضی ہو ہو زندگی دراز ہوئے بھائی مولا حسین تم سلامت رکھے ایک شعر اور پڑھیے کے پروگرام اے نامی علی دا جپدے رہنا تحت میں ہور کسے نہیں جنت جانا تحت میں سلامت رہو بھائی تسن کیڈے خوش نصیب ہو جو ساڈا علی جی ہے امام ہے نبیاں دے سردار نبی دا فرمان ہے میرا بھرا علی حرامی اور حلالی دی پہچان ایویں گل زندگی دراز ہوئے زیادہ اوزات نہیں وسار چاہ آ میں تیرے نصیباں دے بارے رساں تو کیڈا خوش نصیب ہے کیڈی قسمت والا کیا بھائی اپنے نیک نصیب ہے
سلامت رہو بھائی آج دا مسلمان گل بڑی کردا ہے شیعہ سارا سال سر ماتمداریاں کریندن تے مجلس کریندن اس تو علاوہ انہاں دے کول نیک عمل ہی کوئی نہیں پتہ نہیں انہاں دا بروز محشر کی بنسی لنگر دے پیسے پتہ نہیں کدوں لائے لیندن دیں رات چلدا رہے بھائی تے بروز محشر کی بننا انہاں دا اس بندے نوں میں دسیا ہے آ تین دساواں اساں بروز محشر میدان محشر وچ بننا کیویں ہے اللہ دے دربار وچ بیٹھو اللہ دے پاس تے جا کے شاباش بھائی زندگی دراز ہوئے بھائی اللہ دے دے وچ میں خواب ڈٹھا ہے واہ خواب ڈٹھا ہے میں کونڈا سبا کرتا ویر وہ بیٹھا ہاتھ چمدا ہے میں اجڑی دے رات رومن والا مینو خواب دے وچ حصے نجایا جیوے مر گئی ہے زندگی رے وہ تا پچھدا ہے پیو دے قاتل دفن کرا کتنے دکھ دسا میں سجا دی بہن دے پانی سات منٹ اور میں پڑھنا ماں حسین دی راضی ہونے بابا علی رضا شاہ جی تواری دعا در صدقہ ملک پاکستان وچ کوئی ایسا کونا نہیں جتھے بندہ نہ چیز حسین دی نوکری نہ دتی ہوئے بھائی جان جتھے ہی مولا دی مجلس پڑھن ویندے ہیں چاچا جڑے دکھی ازادار ہوندے ہیں او کولا باندھے ہیں تے اپنی اپنی دعائیں ذمے لاویندے ہیں کائی دن دعا منگیا ہے میں غریب ہاں مولا مینوں رزق دے وے کائی دن دعا منگے اساں بے اولاد آئیں اللہ سانوں پتر دے وے بھائی جان کائی دن دعا منگے زاکر صاحب ساڈا بھیرا کہہ دے کائی دن پتر کہہ دے بھائی جان اج تائیں مینوں کئی مومن نہیں آکھیا
حسن رضا دعا منگے ساڈی دھی کہہ دے میں بسم اللہ کراں اک دھی اے حسین دی جڑی آئی تائیں قبر اچ کہہ دے میں بسم اللہ کراں حسین راضی ہوے حسین دی ماں راضی ہوے اچھا کتنے دکھ دسا میں سجاد دے اس تو وڈا کیڑا دکھ اے کربلا تو لے کے شام تائیں کئی مسلمان پرچایا نہیں میں نے حسین دی عزت دی قسم ہے زندان دی چھت تک کوئی نہیں جس لے سورج ابھر دائی دوے پیو پتر اس دیوار دے سائیں تلے ون باندے ہاں تے دے دا پرچاون والا تا آندا کوئی نہیں سارا دن ہک بہ نو بہ کے پرچائیں دے ہاں جدا سورج ڈھلدا ہائی بھائی جان وت اس دیوار دے سائیں تلے ایک دن اس دیوار دے سائیں تلے بہ کے کربلا تو لے کے شام تائیں جتنے نقصان ہوئے انہاں نقصاناں نو دوویں پیو پتر گن کے بیٹھے رہندے ہاں بسم اللہ کراں جو ایک شام دی وسطی عورت زندان دے دروازے تے آئیے دوویں ہتھ متے تے رکھ کے دی قیدی میرا سلام ہوئی رات بھریاں اکھاں صاف کر کے ادا مائی میرا ہی سلام ہوئی سید دمائی کیویں آئی ہاتھ بن کے ادی ایک حسرت گھن آئیاں ایک سوالن بن کے آئیاں رات ود گئی تیرے چوتھے امام دی تے مولا روک کے فرمائے سوچ کے سوال کریں مدینہ نہیں اے شام ہے شاباش ہاتھ بن کے ادی کہدی میں منگدی کچھ نہیں میری 7 سال دی ایک دھی ہے جڑی مدت تو بیمار ہے میں بڑے حکیماں تے ڈاکٹراں کول علاج کروائیں ان صحت نہیں ملی من شام دے لوگاں دسیا ہے زندان اچھے قیدی رہندا ہے جڑا دوا بھی دیندا ہے تے دعا بھی کریندا ہے میں بسم اللہ کراں لیکن تیری حالت تو پتہ پہ لگدا ہے انہاں غلط دسیا ہے اگر تو آپ حکیم ہویا تے ان رات نہ رویا شاباش بھائی سید رات رو کے آدھا مائی میرا علاج اس دنیا تے کوئی نہیں اس لئے شام دی وسط یادی ہیں کہہ دی تیری بیماری دا نام کے سید ادا میری بیماری دا نام ہے غیرت اے شام دی وسط یادی کہہ دی کتھو لگی ہے سید ادا بازار جو ادی کیویں لگی ہے سید رو کے آدھا بازار چ بھینا تے پھوپیاں دی بغیر چادر دی ٹر دی ڈٹھیاں میں بسم اللہ کراں ہاتھ بن کے ادی تیری حالت تو پتہ پہ لگدا ہے تو بے جرم کہہ دے تے بے جرم کہہ دی دی اللہ دعا رد نہیں کریندا دعا منگ میری دھی نو صحت مل وجے اور رومن والے اجا تیرے رات رومن والے امام دعا دے ہتھ نہ نٹھائے ایک بچی دوڑ دی ہے اس شام دی بستی دے کول آئیے حقل مار کے آدھی ہے دعا نہ منگا دھی مار گئی ہے شاباش بھائی مرحبا بھائی زندگی دراز ہوئے شام دی بستی ہاتھ مان کے آدھی قیدی تکلیف نہ کر میری دھی مر گئی ہے اللہ جانتا امام دا سلام کر کے ٹر پئی اجا 11 قدماں تائیں نہیں گئی جیویں سجاد دے پاسے نال باقر روندا بیٹھا ہے بھائی جان کمب دے ہاتھ پیو دے موڈے تے رکھے رو کے دے بابا کربلا تو لے کے شام تائیں مسلماناں میں نے بہت ماریا ہے بابا میں کوئی سوال نہیں کیتا سید رات رو کے آدھے میں تو سکدا بنا باقر کوئی شاہ منگے ادھے منگدا کچھ نہیں اس مائی نو دھی جیوا دے سید حقل مار کے ادھے مائی واپس والا مائی زندان دے دروازے تے آئیے سید ادھے دعا دے ہاتھ اٹھا میں دعا منگدا تیری دھی نو زندگی مل ویسی حیران ہو کے آدھے ہیں کہہ دی جڑے مر ویندے نو بل دے سید ادا مینو غور نال سنیاں میں عام نہیں میں زمانے دائری ہاں بسم اللہ کراں رومن والےو میرے مولا نے دعا دے ہاتھ اٹھائیں بھائی جان پہلی دعا منگی ہے باقر دے بابے میرا اللہ میرے بابے دیاں تہرا ضربہ دا واسطہ ہی
بھائی جان دوجی دعا منگس میرے بھرا دی بچی دا واسطے بابا جی تریجی دعا منگس میرے چاچے دے بازما دا واسطے بھائی جان چوتھی دعا منگس میری پھپھیاں دی چادر دا واسطے اور رومن والا آخر تے سجا دیو جی دعا منگی ہے شام دی نگری حال کے رات رو کے آدا بیٹھا میرا اللہ میری جانی دے خالی بلن دا واسطے شاباش شاباش مرحبا مرحبا بھائی زندگی دراز ہوئے زندگی دراز ہوئے سید ادم مائی ٹور من تیری دین زندگی وے گئی ہے بھائی جان ابلے قدم چاہیے اپنے گھڑے چاہیے جتھ موت دا منظر آئی اوتھے خوشیاں دا سما آئی کسے عورت نہیں ملی سدھی اپنی دھی دے کول گئی ہے دھی دے گل چ باہی پا کے پہلا سوال کیتا تو تا مر گئی ہے زندگی کی ملی بچیا دی اماں چوتھے آسمان تے ملک میرا روح دے ویندا اے سامنے ایک نورانی چہرے والا آیا جے میری زندگی بتائی اے ماں جی نو ادی نورانی چہرے والا مل ونجے سجان کے سے ہاتھ بن کے ادی اماں ہو سکدا اے او میرا ایڈا وڈا موسے نے جے میری زندگی بلائی اے میں سجان نہ سکسا ماں جی نو ادی او دی کوئی نشانی دس اللہ جانتا رو کے آدھی پہلی نشانی ہے او دے گلچ توک دوجی نشانی ہے او دے پہرے بیڑیاں تریجی نشانی ہے ہاتھ بتی ہویا زخمی بھوائے شاباش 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 بھائی مرحبا بھائی مرحبا بھائی آخری نشانی ہے ماں کہنا تے جیڈا دکھی بندو زندان دے دروازے تے آئے ہاتھ بن کے آدھی قیدی میں تیرا شکریہ ادا کرنا اللہ جان دے دے کے آدھی گل ہی پوچھنا ہے دے کیڑی گل پوچھ رہی ہے رونیاں شام دی وستی تیرو کیا دیے نہیں میں شرط آئی میں بھول سکتی جڑی منت کمیل تے لائی او جے سادیاں زندہ کر سکتے کل اپنے دیوں بھائی بسم اللہ کرو
بابا بیٹھ کے بیٹھ کے ماں حسین دی راضی ہو رہی پتروں دی زندگی ہو رہی ماں لکھ ہری بڑا بھائی لکھ ہری بڑا دید قدر ویکھنی ہے کائنات دے ڈا بندہ غریب ہوے کدائیوں دے کول پچھے تیری دید قبر کتھے مدت تو بعد پچھے سالانہ مجلس اعزاء 17 دسمبر بروز اتوار بامقام سید نو انشاءاللہ 17 دسمبر بروز اتوار مجلس اعزاء سی جند وے ذکر اجاز حسین ٹھنڈوی صاحب ذکر در عباس نیازی علامہ سید نسیم عباس نقوی سید علی نقی نقوی افکان گجرات مجلس اعزاء ٹھیک دن 4 بجے شروع ہوسی اور ٹھیک 7 تو 8 بجے ذکر چودھری اجاز حسین ٹھنڈوی صاحب کتاب فرماسن 17 دسمبر